حدا نجر كنجركا እግዚአብሔር በክርስቶስ ኣብ ዕረፍቲ ዘሎ ሕጂ ካብ ኩሉ ስርሑ ዓሪፍ እዩ ዳስ ዋይ ኣብ ዕብራውያን ንሱ ካብ ኩሉ ስርሑ ዓሪፍ ሎሞ ናብቲ ዕረፍቱ ዝኣቱሲ ልክ ንሱ ኣምላኽ ካብ ኩሉ ስርሑ ዝዓረፈ ንሱ ከዓ ካብ ኩሉ ስርሑ ይዝዓርፍ ኢሉሎ ኣብ ዕብራውያን አይ ቲንክ 4 ምዕራፍ 4 ንሱ ከምቲ ዝዓረፈስ ናብቲ ናይ ባዕሉ ዕረፍቲ ዝኣተወስ ካብ ኩሉ ስርሑ ይዝዓርፍ عرفت مالتنا إجابة عرفت زخونة مسرح يكونن كاب كل سرح كان معرف مالتي عرفتي أنكو إجابة عب عرفتي زلوا بكريستوس عب عرفتي زلوا حج من ما يقصرن دقيمة بدلو ما يقصروا له من يزبل قال له بقى عايزكروني بدلو ما يقصروا له من يزبل قال له إذا حكي أوكي من ما يقصرن إجابة حجي عيقص أكا زخونة أيكوننا كيفردك إجابة عب عرفتي زلوا حج زخونة نجر تتجبرو نجر نعاخي يستكم نعاخي يزود منم تتجبرو نجرات مساخي يزرخا إجابير منم هيكوتسرني حجي بكريستوس هذا عرفتي زلوا النسخة تجبرو حدا نجرات مساخي يزرخ ويكان نعاخي يزودك نعاخي يزودك كاتجبر نعاخي يستقم كاتجبر نعاخي يزودك كان يستقم كان حج بسجا نعاها يزودك امبر እግዚአብሔር ምንም አይቆጥር ነው ኦኬ ምንም አይቆጥረልካ ምንም አይፈርደካ ኩል ጊዜ ግን ሃይማኖት ካባኻ ኮይን ክስብስቡ ስለዝደልዩ ሓደ ካልአይ ነገር ንባዕሎም አብኮም አይነት ስርዓት አብኮም አይነት ኩነኔ ስለዘለው ንአምላኽ ፈሪሕካን ተኾኒንካን ማጣዓት ፈሪሕካን ክትግዛእ ይዝገብረካ ኩል ጊዜ ሃይማኖት أباها خوينم كم قبلك أبرازر كخوينم تسمعوا خبرازر كدمسم بكون هني بك أبي فرح زخانة فريح كيون عملاق جزء زقبرك